سیدنا عمر بن خطاب، کئی میل دور نبی پاک دے غلام حضرت ساریہ جنگ لڑݨ واسطے ڳئے ودن۔ حضرت عمر بن خطاب مسجد دے اندر ٻیٹھن، کئی میل دور، مہینے دی مسافت دا سفر ہے، جنگ تھیندی پئی ہے۔ عمر سئیں مسجد دے اندر ٻیٹھن، منبر دے اتے ٻہہ تے آہدے ٻیٹھن، یا ساریۃ الجبل، یا ساریۃ الجبل، اے ساریہ، ذرا پچھوں ݙیکھ، حملہ کریندے پئے دشمن۔ اور عمر سئیں ٻیٹھن مسجد، ݙیہدے ٻیٹھن کتنا دور۔ اور ڳالھ دا وزن کرا ہے، جب اللہ نے نبی پاک دے غلام عمر بن خطاب کوں اتنا علم عطا کیتا، کئی میل دور آپ ٻیٹھے ہوئے، او جنگ ݙیکھ نہیں سڳدن، انہاں دی مدد نہیں فرما سڳدن۔ اور میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، میرے آقا مدینے دے اندر رہ کے ساݙی محفل کوں ݙیکھ نہیں سڳدن۔ جلد جلد دے اندر جو کجھ اساں پکاروں، سرکار کوں آواز ݙیوں، آواز نال سݙوں سرکار کوں، مدد واسطے پکاروں۔ میرے آقا رب دی ݙتی ہوئی طاقت نال ساݙی محفل کوں ݙیکھ نہیں سڳدن، ساݙی مدد نہیں فرما سڳدن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، شان صحابہ۔ اعلیٰ حضرت فرمیندن، کیا میں آہدا پیاں؟ آخری سوال، من نبیک، ایندے بارے کیا آہدا ہاں میں؟ ہائے ہائے ہائے، سبحان اللہ آکھو چا۔ اعلیٰ حضرت فرمیندن، جیڑھے ویلے میݙے کول پچھسن تاں ایں سوہݨے دے بارے کیا آہدا ہاں میں؟ قبر میں جب سرکار آئیں تو میں قدموں میں گروں، اگر مجھے فرشتے اٹھائیں تو میں ان سے یوں کہوں، اے فرشتو، پایۂ مصطفیٰ سے اب میں کیوں اٹھوں؟ مر کے تو پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ مریا تاں میں انہیں دی خاطر ہاں، انہیں دے ناں تے مر تے آیا۔ میݙے کول پچھ رہے کون ہے؟ ہائے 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 ہائے۔ اللہ ہی حضور دے ذکر دا صدقہ محمد ابرار دی قبر کوں روشن فرمائے۔ فرمایا، رضی اللہ عنہم ورضوا عنہ، رضا دی سند عطا کیتی ہے۔ میں رب انہیں دے اتے راضی ہاں تے میں رب دے اتے راضی ہاں۔ انہاں ہی صحابہ دے وچوں ہک صحابی ہے، جنہاں دا ناں ہے حضرت سعد۔ مقامات صحابہ کتاب ہے۔ حضرت سعد، مسجد نبوی دے اندر صحابہ ٻیٹھن، محفل لڳی پئی ہے، سارے صحابہ خوش تھئے ٻیٹھن، تے اے نبی پاک دا غلام چنڈ اچ ٻہہ کے روندا ٻیٹھے، روندا ٻیٹھے۔ حضور نے فرمایا، میرا غلام اُرے تے آ، تیرے قریب ہے، سارے خوش ہیں، توں کیوں روندا ٻیٹھیں؟ آہدے سوہݨا، گزرا زمانہ یاد آ ڳئے۔ او کیویں؟ سوہݨا، اے سارے صحابہ ٻیٹھن، انہیں دے نال ݙیکھو، کہیں دے نال ہک پتر ٻیٹھے، ہک دھی ٻیٹھی ہے، کہیں نال ݙو پتر ٻیٹھن، ݙو دھیریں ٻیٹھن، چھوٹے چھوٹے ٻال ٻچے ٻیٹھن، اپݨے ٻالیں نال کھیݙدے ٻیٹھن، خوش تھئے ٻیٹھن۔ میکوں گزریا زمانہ یاد آ ڳئے۔ سوہݨا، جے میݙی شادی تھی ڳئی ہووے ہا، میݙے پتر ہوون ہا، جیویں میں تہاݙی غلامی کریندا، میݙے پتر وی تہاݙی اوویں غلامی کرن۔ شادی نہیں تھئی تیݙی؟ کائنا۔ منگݨی نہیں تھئی؟ کائنا۔ منگݨی شنگݨی تھئی ہئی؟ جی ہاں، منگݨی تھئی ہئی، چاچے کولوں رشتہ تھیا، چاچے دے گھر دے اندر۔ جݙاں دا ابا موئے نا، نبی سئیں فرمایا، او منگݨی تیݙی تھی ڳئی؟ جی تھی ڳئی ہے۔ ول او شادی نہیں ݙیندے، کیوں؟ عرض کرنے، سوہݨا، سب توں پہلے ݙیکھو میݙا رنگ کالا ہے، ہونٹ موٹے ہن، ݙند وݙے وݙے ہن۔ ݙوجھا، تریجھا میں غریب ہاں۔ چوتھا اماں ہی مر ڳئی ہے، ابا ہی مر ڳئے۔ انہاں کنوں ونڄ تے پچھو تاں سہی، انہاں نوجواناں کنوں جنہاں دے پیو ماء ٹر ڳئے۔ دلی دعا ہے، جنہاں دے پیو ماء ٹر ڳئے نا، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرماوے۔ جنہاں دے زندہ ہن، اللہ فرمانبردار بݨاوے۔ ول ابا موئے، تریجھی ݙیہاڑ ختم۔ جیڑھے ویلے تریجھی ݙیہاڑ ختم تھئی ہے نا، تے چاچے میکوں آکھے، سنیہا بھجوائے، پتر، تیݙا ابا مر ڳئے، میݙا بھرا، ہݨ تیݙا ساݙا تعلق ختم۔ اللہ تعلق برقرار رکھے۔ اڄ چھوٹے چھوٹے جھڳڑے دے اتے تعلق ختم تھی ویندا ہے۔ گھر دے گھر ویران تھئے پن، اجڑے پن۔ چاچے نے رشتہ ختم کر ݙتے۔ آکھیا، میرا بھرا مر ڳئے، ہݨ تیݙا ساݙا تعلق کوئی کائنی، کہیں چیز دا کائنی۔ حضور نے فرمایا، ونڄ اپݨے چاچے کوں میں محمد دا پیغام ݙے۔ آکھ حضور فرمیندے پن، اپݨی دھی دا رشتہ ݙے۔ جیڑھے ویلے او ڳئے نا، ایویں ونڄ تے دروازے کوں دستک ݙتی اس۔ آکھے، میں تیکوں آکھیا نا، نا نہیں۔ آکھے، چاچا، لاوارثا نہ سمجھیں، میݙا وارث محمد ہے پیا۔ اساں ہی لاوارث کائنی۔ جیڑھے آہدن نبی دا آسرا نہ کرو، خدا دی قسم ہے، میکوں تاں ہے ہی سوہݨے محمد دا۔ سارے کوں، سنیاں کوں سوہݨے محمد دا آسرا ہے۔ حضرت انس بن مالک نے پچھیا نبی سئیں کول، یا رسول اللہ، قیامت والی ݙینہوار جے کوئی ڳولݨا پوے تاں میں کتھاں ڳولاں؟ حضور نے فرمایا، ٻیا کتھائیں نہ ڳولیں، پل صراط تے آ ونڄیں، اپݨی گنہگار امت کوں پل صراط توں لنگھیندا کھڑا ہوساں۔ یا رسول اللہ، جے اتھ وی نہ آوو تاں ول؟ فرمایا، نامۂ اعمال تے آ ونڄیں، اتھاں کے جیب دے وچوں پرچہ کڈھ کے نیکیں دے پلڑے دے اندر رکھ کے اپݨی گنہگار امت کوں جنت پڄیندا کھڑا ہوساں۔ ول میں کیوں آکھاں اساں لاوارث ہسے؟ خدا دی قسم ہے، ساݙا وارث محمد ہے۔ یا رسول اللہ، انہاں ݙوہیں مقامیں تے نہ ہووو تاں ول کتھاں ڳولوں؟ فرمایا، ول آ ونڄیں حوض کوثر دے اتے۔ ہائے ہائے۔ خدا دی عزت دی قسم، آ ونڄیں حوض کوثر تے، پیاسی امت ہوسی، گنہگار امت ہوسی، انہیں کوں پاݨی دے جام بھر بھر کے پلیندا کھڑا ہوساں۔ کیوں آکھوں اساں لاوارث ہیسے، گنہگار ہیسے، پاپی ہیسے، بدکار ہیسے، لیکن مسلک دے غدار کائنی۔ گنہگار ہیسے، غدار کائنی، نبی پاک کوں منݨ والے ہیں۔ چاچا، میکوں لاوارثا نہ سمجھیں، میݙا وارث محمد ہئی پیا۔ حضور نے میکوں بھیڄے، اپݨی دھی دا رشتہ ݙے۔ اوں آکھے، توں ونڄ نبی سئیں کوں آن تے آکھ، میں آپ آندا پیاں۔ جیڑھے ویلے ایویں آہدے میں، صحابی رسول حضرت سعد فرمایا، میں ونڄݨ پیا نا، پچھوں اوہ لڑکی، حسن دی ملکہ، میݙی سوتر، آواز ݙتے، توجہ ہے سارے دی؟ آواز ݙتے سے۔ آکھے، بابا، اینکوں خالی نہ بھیڄ، متاں نبی رس پوے۔ سبحان اللہ۔ کسی کو نماز میں کنڈا ݙے۔ نماز پڑھسوں تاں سوہݨے نبی دے اکھیں ٹھرسن۔ سبحان اللہ۔ متاں نبی رس پوے، اینکوں ایویں نہ بھیڄ۔ نماز پڑھی کرو، متاں نبی رس پوے میاں۔ جیڑھے ویلے او ڳئے نا واپس حضرت سعد، چاچے آکھے جو نبی سئیں کوں آکھ میں آندا پیاں۔ او پہنچے، پیغام پہنچے، حضور نے فرمایا میں آپ آندا۔ جیڑھے ویلے حضور کوں پیغام ملے نا، او صحابی رسول آ ڳئے۔ آہدے حضور میݙی دھی جیڑھا نا راضی تھی ڳئی ہے۔ نبی سئیں فرمایا کوئی تیری شرط ہے؟ آکھے میݙی شرط تاں کائنی، میݙی دھی دی شرط ہے، ݙو شرطاں ہن۔ کیا تیری دھی دی ݙو شرطاں ہن؟ پہلی شرط اے ہے، سوہݨا نکاح آپ پڑھائے۔ ہائے ہائے ہائے۔ جیندا نکاح محمد پڑھاوے، اوندی کیا شان ہوسی۔ ݙوجھی شرط اے، میݙی برات کوں تساں آپ وصول کرائے۔ سبحان اللہ۔ برات جو آوے، تساں آئے ٻیٹھے ہو۔ سرکار نے فرمایا، ٹھیک ہے، تاریخ مقرر تھی ڳئی ہے۔ نبی پاک دا غلام گھوٹ بݨ ڳئے، گھوٹ بݨ ڳئے۔ نبی پاک دا غلام، جیڑھے ویلے برات روانی تھئی ہے، حضور پہلے تاں تشریف گھن ڳئن، اپݨی دھی دے کول تشریف گھن ڳئن۔ نبی پاک دا غلام جناب سیدنا سعد پاک آپ گھوٹ بݨ تے روانہ تھن۔ گھوٹ جیڑھا چن دے اندر کوئی گانے نہ آہدے ہوندے ہن، اوں چن دے اندر محمد دے سہرے پڑھدے ہوندے ہن۔ خدا دی ذات ڄاݨدی ہے، نبی پاک دا غلام جیڑھے ویلے گھوٹ بݨ تے روانہ تھئے، نبی سئیں اڳوں تشریف گھن ڳئے۔ سب کنوں پہلے جیڑھے ویلے سہرا حضرت سعد پاک نے پاتا، حضور دے کول گھن ڳئے۔ جناب سعد پاک کوں حضور دے کول گھن ڳئے، آپ دے اکھیں وچوں نیر جاری تھی ڳئے۔ مدنی لجپال نے فرمایا، میݙا غلام آ، کیوں روندیں؟ بھاویں تاں بابا یاد آ ڳئی، بھاویں تاں اماں یاد آ ڳئی۔ اڄ ہݨ نوجوان کنوں پچھ، جیندا بابا رب کوں پیارا تھی ڳئے، ابا رب کوں پیارا تھی ڳئے، اماں رب کوں پیاری تھی ڳئی ہے۔ شادی جو تھئی ہے نوجوان دی، دل دے اندر پیا سوچیندے، شادی جو نوجوان دی تھئی ہے، بلکہ سارے رشتہ دار شادی تے آ ڳئے، مامے وی آ ڳئے، چاچے وی آ ڳئے، سارے تعلق والے آ ڳئے۔ ہک اماں نظر نہیں آئی، جو روندے ٻک ٻک نیر دے پیا وہیندے، باکاں مار مار کے پیا روندے۔ آہدے اماں، اڄ توں ہوویں ہا، میکوں سہرے پواویں ہا۔ اماں، اڄ توں ہوویں ہا، میݙی شادی تے خوشیاں مناویں ہا۔ بابے دی بڑی یاد آندی پئی ہے۔ بابا، اڄ توں ہوویں ہا، میݙی شادی تے جھمر جھمراں مارے ہا، میری شادی تے خوشیاں مناوے ہا۔